وڏو ڏک آ ڇو جو اسان رو يار ويچار وڃي ٿو. ڏسو اي نه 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 ڇڏ بس ڇڏ مان ٿو کڻان. اسان جا وڏا سور دل ٿي جي چماٽون ڀڻائي ويندي رات کاڏو الله چمي نه ڏجين تون جنهن کي چمي. السلام عليڪم گهري جو سنگت ڇا حال آ خير آ خوش هو طبيعت صحيح ته اميد ڪيان سڀ ٺيڪ هوندا خيرن سان هوندا ته ڀائي جان فرسٽ آف آل توهان کي مان ٻڌايان توهان ڀاء ريڊي ٿي آيو ڏسو ڏسو نروز وروز پائي مطلب صفا مطلب فٽ جيئن ٿيندو آ اونئن هاڻي بائيڪ وائيڪ نڪتل آ هلون روزي ڪيون ڏسون ڇا سين ٿئي ٿو اڄ ڇا نٿو ٿئي سمجهو ٿا نه ٿورو ڏسون روپ ڏيکاريان توهان کي ٻي ڳالهه ٻڌايان يار اينيمل مووي ڏسڻ کان شوق ٿيو آ مونکي ته ڏنڊا رکرائي وڏا آهن ڀلا نه ايڏا، ڳالهه سنگت ۾ سڌي آ پر دل چوي ٿو ته هاڻي سيوا ديوا ڪيان سو اڄ تڏهن تيل ويل لڳايو اٿم سو هاڻي انشاء الله ڏنڊي کي ٿورو وڏو ڪنداسين سو هلو هلون وري تان ملون ٿا بائيڪ تي. هاء هاء سانگ ٻڌو. تنهنجي در تي به ڪالي رتن ڏي نهاريو هوندئي، مون کي نه وساريو هوندئي. نيڻن جا ڪڪر برسيا هوندئي، سڏڪن ۾ ته ساريو هوندئي، مون کي نه وساريو هوندئي. ته ڀائيجان پاڻ وڃون ٿا پيا سيلر جي طرف. هيان this called seller this called ريووز ويگوز سڀ بيٺيون اٿو this called چانور رائس پيڊي ٽريڪٽر هر ڪجهه هر ڪجهه هر ڪجهه هر ڪجهه هر ڪجهه. ڀائيان چانهه جا ٻه ڪپ ريڊي آهن توهان ڏسي سگهو ٿا هڪڙو ته منهنجو آ هڪڙو آ مير رضوان جوڻيجو جي فون ڪئي اٿئي مان اچان ٿو هاڻي چانهه پئي آ هن جي آسري ٿڌي ٿي وئي اڃا آيو ڪونهي ڀائو ڀائو جي ڪپڙا نه ويا وٺڻ توهان ڀلا شام ۾ وينداسين. ڪائين بجي؟ شام پنجين بجي. پوري پنجين بجي؟ ها. منٽ به هيڏي هوڏي نه؟ نه. پڪ؟ ها. وٺو وٺو وٺو. ڀائي جان ڀائو تان تڪلف ڇو ڪيو آ؟ جاني ڇا جو تڪلف؟ نه ڪر نه يار. ڇو؟ سو مطلب چاٽ کڻي آيو برياني چلو کائون ٽيسٽ ڪيون ٽيسٽ ٽيسٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ ٽيسٽ ڪيو جاني ٽيسٽ ڪيون توهان کي ٻڌايون. زبردست نائس تو اسان برياني کائون وري توهان سان ملون ٿا. ته ڀائي جان هن مهل 5 ٿي ويا آهن جو سج بيٺو آهي سج تو هاڻي اسان وڃون ٿا بغير ڪلچ جي گير هڻي رکرين. تو ته نه علم اسان نه علم سو هلو وري توهان سان ملون ٿا. ته اسان جا this called ڪڻڪ اسان هتي ڀائو ٽڪ ٽاڪ ڀراياسين سنيپ ڀراياسين ٻيو ڇا ڪيوسين سنيماٽڪ شاٽس ها سو اسان ڏاڍو ڪم ڪيوسين هاڻي اسان وڃون ٿا گهر جي طرف 5:30 ٿيڻ وارا آهن اڌ ڪلاڪ اسان پوري فوٽوگرافي ڪئي آهي ڀائي اڌ ڪلاڪ پوري تانء ڀاء شاعري وائري چئي آ تانء ٻڌرائيندم ٻڌجان سو هلو هاڻي هلون وري توهان سان ملون ٿا. منهنجي ڪاغذ قلم سان ياري اٿئي منهنجي جنگ ازل کان جاري اٿئي منهنجي ڪاغذ قلم سان ياري اٿئي منهنجي جنگ ازل کان جاري اٿئي مان ڪنهن وڏيري ڀوتار جو چمچو ناهيان منهنجو يار غريب مزدور ۽ هاري اٿئي. ڀائي جان توهان خانپور جو ويو ڏسو هي لائيٽنگ بتيون يار هتي موبائل ۾ الائي ڇو گهٽ ٿي روشني نظر اچي صحيح روشني آ ماڻهو انڌو سنڌو هلي ايندو ڏسڻ ۾ چوندو سو پاڻ خبر اٿو ڪيڏي ٿا وڃون آڪي واري پاسي پيا ٿا وڃون پيدل پيدل ڇو جو رضوان اچي ٿو پيو اوگري اچي وچ ۾ اڄ I think last D آهي پوء وري پوء وري ڪجهه گيپ سمجهو ٿا نه اڄ مطلب ٿورو آخري ڏينهن آهي ٿورو نه آخري ڏينهن صفا نه مطلب وري ڪجهه گيپ ڪنداسين ٻه ٽي ڏينهن. ماڻهو سڀ مونکي ٿا ڏسن، مان چريو آهيان صفا. سو ٻه ٽي ڏينهن گيپ ڪنداسين وري پوء اينداسين، سمجهو ٿا نه. سو اڄ هوٽل کي انجواء ڪري اچون. ته ڀائيان پاڻ فائنلي هوٽل تي پڄي چڪا آهيون. چانهه گهٽ گهٽ پي جلدي واپس وڃڻو آهي، جلدي هليا ڀائيجان، ويهو ويهو ويهو. ته ڀائيجان چانهه اچي چڪي آهي، چانهه از ريڊي نائو. سو چانهه کي ڪيون ٽيسٽنگ، ڏسون ڇا ذائقو آهي، ڇا ٽيسٽ آهي، ڇا سسٽم آهي. ها اڄ چانهه پياري، ان ڏينهن چانهه ڪونه پياري، پاڻي پياري، سمجهو ٿا نه. ڀائيجان ته ڀائيجان پاڻ وڃون ٿا پيا ڪيڏي گهر گهر گهر. لالي جي پويان سي ايڏو ڪونهي پر هاڻي اها اسان جي بي حيائي آهي هروڀرو. ته ڀائيجان هل مونکي وڏو ڏک آ ڇو جو اسان رو يار ويچارو وڃي ٿو. ڪيڏي ٿو وڃي خبر اٿو؟ مطلب خوشي جهڙي ڳالهه آ پر ڏک ٿئي ٿو يار، مطلب يار وڃن ٿا اسان هتي ئي آهيون. نه گاڏي جوئي موڙ تي ايندي يا اهو جيڪو آ سو. ڀائو وڃي ٿو را پوليس ۾ خيرن سان جوائننگ ٿي وئي اٿس، وڃي ٿو پوليس ۾ هاڻي ٿيندو وڃي پوليس وارن جو ڇا ٿيندو ڀائو پوليس وارن جو. هيڏي هيڏي مٿي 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 ڏسو ترو مٿي مٿي نه ڏسندو اهو ڌاڙيل صدام حسين ساريو. ته پوء ائين منهنجي به ڪرائين ها نه. ڀائيجان هي مطلب ڪيڏي ٿو وڃي ٻڌايو ٿورو. ڀائو هي وڃي ٿو ڪراچي هيڊ ڪوارٽر ٽريننگ تي. الله اسان ڪڏهن وينداسين يار. چانس ئي ڪونهن کي ڪجهه نه چانس ٿورو گهڻو نظر اچي ٿو. سو هاڻي اسان ويٽنگ ۾ بيٺا آهيون، ڀائو کي چڙهايون خيرن سان وڃي دعا ڪيو خيرن سان پڄي. ڪامران گوپانگ سان ڀائو جي ڳالهه ٻولهه هلي ٿي پئي. ته ڀائي جان ٻاريوس نه ٿورو. ٻاريوس؟ ها ته ڀائي جان هي ڏسو اي نه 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 ڇڏ بس ڇڏ مان ٿو کڻان ڇڏ بس ايڏو ڳرو آهي يار. آهي هلڪو بس مڙئي. ڇلي ٿي جي. ته ڀائي جان هي يار مطلب اسان جا وڏا سور دل ٿي چئي چماٽون بڻائي ايندي رات. ته وڃي ٿو ڀائو بيگ کنيان اچ نه ڊيڊ فٽي آ. بہت بڑا دکھ ہو رہا ہے ہمیں، دکھ تڏهن ئي ٿيندو آهي جڏهن ڪو يار ڪامياب ٿي ويندو آهي، پر خوشي ٿيندي آهي، بلڪل خوشي. اسان يار وري موڪلايون ڀائو کان، روئي پٽي موڪلايون ته وري زندگي الائي ڇا. پر اهو ڇوڪرن سان رابطو نٿو ٿئي پر وري هاڻي ڪافي ڏينهن. کنيان اٿو جاني صفا مطلب هي وٺ وڏو وزن. اهو وري ڇا آهي وڏا فائل وغيره؟ نه نه ننڍڙو سامان کائڻ پيئڻ. الله ڀائو ٺيڪ آ پوء اچون ٿا مان اسان وري جيڪو آ. هلو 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 ٿورو تانء ڪيون مطلب. ڇورا گذاري ٿو وڃان. يار گذاري نه وڃ. الا مون ڏک آ وڏو. الله چمي نه ڏجين تون جنهن کي چمي ڏني هاڻي نه نه مري ويندي چورائي جنهن کي چميون ڏيندا آهن مري ويندا آهن هن جو هڪڙو سر ڪين هاڻي. الله معافي جي يار اسان را اي ليڙي ولاگ ڏسي مان بار بار روئيندم، هزار بار روئيندم. اوئي چيندا پوري ۾ گڏ ڪيسا ويهنداسين. ها يار او ٽرڪارا کڻي وڃي قرآن کي وڃ جان ڇڏا اسان هتي. هلون ٿا بس بس هلون ٿا. ته ڀائي جان فائنلي اسان جو يار چڙهي ويو هليو ڪراچي، ڪراچي ويو ته ٽريننگ تي خيرن سان ٽيسٽ وغيره پاس ڪري آيو سمجهو ٿا. سو هاڻي هتي مان هڪڙي تان کي ڪلپ ٿو ڏيکاريان سو اها ڪلپ ڏسو. هي عزير ڏس هي عزير جي حسنين مان توکي لائيڪ ڪيو حسنين جي بلنڪن کي دٻايو حسنين سٺا سٺا ڪمينٽ ڪيوس اپيل ڪيوس سٺا. ها ڀائي جو مزو آيو ڪلپ ۾ سو هاڻي ننڍڙيو چوڻ وٺو سو مهرباني ڪري اسان جي وڊيو کي لائيڪ ڪيو ۽ چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل جي آئيڪن کي ضرور دٻايو سٺا سٺا ڪمينٽ ڪيو ڪمينٽ ۾ پنهنجي راء ضرور ٻڌايو دوستن سان شيئر ڪيو سو هاڻي جو اسان کي اجازت روز جي طرح اڄ پاڻي وغيره اسان جو ريڊي آ سو ڪنداسين وضو وضو ڪري پڙهنداسين نماز ٽائيم ته توهان کي ٻڌايون ڀلا 10:48 ڀائي جان ٽائيم ٿي ويو آ سو نماز پڙهون وري مطلب وري انشاء الله تعالي سڀاڻي ملنداسين سو ماشاء الله دعائن ۾ ياد السلام عليڪم.